دے زمیر کو تاسو خیال راغے نو عرض میں داو عزیزان چ زمونگا خبر دلیل سرائی یو لو اعتراض د شیعو پمنگ دادے چ خلافت دا ابوبکر حق نہ ہو خلافت دا حضرت علی حق ہو ابو بکر غصب کرے دے نو زکا زمونگ ور سارا ورانا دا مبنی خبرو پوئی گئی ولی و حضرت علی دا پیغمبر زوممو او دا پیغمبر دا ترزویمو ٹکش مونگو ایو خبر اٹی تاسو دا پیغمبر اول وسیعتو خواهی چی دا زان نرستوی پخپل زید جانشینائی دا حضرت علی دا بارا کری ٹکش دیوئی چاگا وسیعت پا قرآن کی لکلیو چاگا لسی پاری سنیانو پٹی کری حالکا ممکن سے پٹی کری قرآن سلویخ سی پارے ہو لس سی پارے دی سنیانو پٹی کری دی او اغا خبری پکی پٹی کری چی دا حضرت علی دا خلافت ذکر پکی ہو دیکھو گو رہی معلومی گی دا چی قرآن محافظ خدای ندے خدای ندے کہ خدای دا قرآن محافظ ہوئے نو لس سی پارے حضرت عثمان دا قرآن نا پٹولے او خدای ورطاید سمونے یو مردار گوندی سوکی دار دا بینک پخلک ولاری شلخے ٹوپک ور سرائی سوک پٹاڈا زر پی ورطیشی بینک لکونا روپے پرتیوی تا خورنیز دیشا سٹیٹ بینک کو گورا لاندے باندے ڈاک دے پوچھ یو لندے گوندی سنتری ولار دے تا خونیز دے ورشا قرآن دا خدای خزانہ دا او دا غی سوکی دار خدای پخپلا دے معلومی گی دا چھ خدای نم خلق کو غلا کر بیا دا خدای متعلق زمونگ بیا دا تصور دے یو سرے ورمن دیکھ را او بوتی دے مرائی نونی ہو ویتا ور تکتاو پا کربلا کی امام حسین شہیدو دے و غق دے نکول تسنگا خدای آبل چھ کتلی چھو بیڑا اگر کشد دا خدای خورانا وجنی او دا غیو خدای میں دے چھ دا مرکی زبت سکو او بوتی پا اگا کرے دے منڈی کری منڈی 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 خلق ور پسے دے مخ کے چی پی او کلی ور نواتے دے خلق ور تیلی دے کلی ور بیڑا دے گھر کشت تا پس غلوی دنیا را روانا دا خدای چی خدای را بچ کے وی خدای زنیم را بچ کرے خدای ما را بچ وی خدای را نوجلو ما را بچ بیادا خدای متعلق زمونگ دا تصور دے ٹھیک دے جی خدای دا کمشی محافظ دے قرآن تروسا پوری لفظی رد و بدل دا زور و دا زیر رد و بدل ہم پکی ندے شوئے ولی ولی نحنو نزلنا ذکرہ و اینا لہو لحافظو خدای وی دے سوکی دار بزے دے حفاظت بزکو نجی دا کمشی محافظ خدای وی او دا خدای نا چاغلا کری نو معلومی گی دا چے خدای خدای ندے دے دیکھ شگی عرض داو چاوال خداو خواهی چه لسی پاری حضرت عثمان پٹی کری دی دا چپے دویم خبرا داو خواهی چه حضور وفات دو ڈالی وی پتگا وقت دی یو ڈالا دا انصارو او یو ڈالا دا مہاجرینو دا دو ڈالی وی انصار دا مدینے خلقو خلیفہ بسو کی دا پیغمبر نرستو مدینے خلقو ویلے چھے زمون ملک دے تاسو دا بل ملک راغلیا خلق یئی مواجر یئی امیر پا زمون گئی انصار و مواجر و منس کے باس تے دا بیر دا ونو لان دی آخر خبر دا جوڑا شوا چھے خدا من امیر و منکم امیر یو امیر با زمونگا یو بستاسو صحابہ و فرمائل چھنا پا یو تیکی کی دو توری نزائی گی امیر باوی او یو بای امیر با یوی باس کہدہ ما خامش
ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آرا پاسے دا ورتے صحابو وکی دی یو حدیث واوری دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو حدیث واوری صحابہ ٹول سردگون چیز پیغمبر حدیث بیان ٹول ننراش استاپ ملک دے پیغمبر دے حدیث سے حشر دے پرویزیت قطعان منکرین دے حدیث حدیث تا دی یہود دا کوس لے ہوئی تاگے سر پرستی چوک کئی اب بچکئی سو ڈاکٹر فلی رامان سر پرستی چاکولا دا آئینی قوانینو سرپرستی چاکولا دا خو علماء دے خدای جوندی لری کتالی سچتا نو لیونیمشتا کرو تخلاشتا نو لیونیمشتا غلام غوث ازاروی گوندے لیونی را پاسے نور اللہ مرقدہ آرا پاسے دا اے ایوبا خر لکای دینی ولی دا خر لکای دینی ولی دا دا خر لکای چی چو کنی سی نو خر لطی وی دا سی بلطو باو لگی چی غاخ بدی یو پخ لکی دی انجام چشو آئیلی قوانین چو بیڈی نظام ور تجور کا چی خزا با پاسی او میڑا تا باوی چی یو دوادرے طلاقی طلاق نکڑے دا آئیلی قوانین اس پلاروی لکلی دی تیرے جانے کے بعد تیری یاد آئی تیرے جانے کے بعد تیری دا پاکستان پا تاریخ کی یہ حکومت دا سے تیر نہ دے چھ مونگو آئیو چھ خدا دا حکومت بیارا والی زویم یا اللہ پا زیانخ پا ورک شوی دی اور پا سیدہ بلم ورک کی مونگ بے لارمان کا پا ایمانے وئے دارمان پا کے چو پچھتا چھو اور پسی با اس اب بیلا خبر ادھا چھو کل یوم میں بطر دے ایو ڈاکٹر ماتے وئے بجلگر ملاتے ہی مالا اسے ماں ویل تر روغی مالا کی داخلو کی دا سڑے لے ونے دے مالا نا روغ نہیں با ویل ماتا خطر پا گلک کا اس ویل مادر پسی دے جمعی ملزو کو دا خدا قانون دے کل یوم میں بطر او تا لگیاوے بہتر گولو دے تا دا خدای مقابلہ کے تقریر کے دس امو آیا تقریر کے دعوی ہے چا خدای دے خلکو لکائیو کے اخکرونیو کے پسلور بونی کے دا قبر نے لمبی وے دعوی تا لگیاوے دا خلک دین آباد تا خوبم گو رہی چا دا خلک بکھو دیکھو گو رہے دا پاکستان حکمران تب خبا پا دربین کیم گورے چی دا منگ سوائیو دا سی براشی منگ زا مادا مرگری خپا کی گی دیر جمہوریت جمہوریت چکے وزن جمہوریت نجے پکار دے لیو جابر ڈکٹیٹر پکار دے چی 9 کروڑا پاکستانیانو کی 2 کروڑا لال کم ندا 1 کروڑا بیلت سڑی زامن چی دیلہ جابر ڈکٹیٹر پر شکی ازلی نصیحت عالموں کی کب سمجھتے ہیں انہیں لازم ہے سمجھانا بزرب خنجر فولان واللہ کے ٹکی الیکشن چکی گی دغ اخرونہ دی کٹے بے بدلی تو بل روپ کے براشی دل کو ایمانم بدلی گی وہ چھے پوئی گی چھے پلانے پارٹی تکڑا تھا پک مالوز کو دیبال تٹھو گی وہی با پلانیم پک اعلانو پلانیم پا کیا اعلانو منگ برا شو بسار چی رکشی ماں خان پیدا شی رکنے دے خیر دے خیر دے خیر دے مارا علاج دے مل یو جابر او ڈکٹیٹر دے جابر پا دے بیٹ وی پسابون بے سپینا نکی عبد الرحمن آشڑائی چی دوارائی اصل طور دے دی خنبیر گندہ دے او پلیت دے سو چکے فکر ہو کہ یا بدبخت ہو ماں
دنیا قومنا اسمان سر خبر کئی لگیا دی چنتا نہ رست آزادو نہ امریکہ رستی اریگی جازو نخپل جوڑائی تو پخپلے ٹینکو نخپل جوڑائی و بدبختا سلویخ کالد پاکستان کے یا وستن قدر دی جوڑا نکڑا سپیر پارٹ دا بال ملک نہ امپورٹ کے او ڈیبرائی پیتر ٹیٹ کے نیلانو کی جدہ پاکستان سنبل تو اے سینس رمیدان تک استادا سینس دانان پا پاکستان کے رمیدان تکا چپ سلوی اخکال دا پاکستان کے تا سینسی ست ترقی پا دے ملکے کرے کارے جنو کے دا سینس ٹیچر دے ٹیچر دے الکانو بیڑا تباشوا سبق نوئی خپنے سے تورنمنٹ سے تورنمنٹ آکی تیم کرکٹ تیم ٹولا ٹولا سپا دغ تناستی دا لرگی چی ادرولی ہو فہنڈس کے اولی ٹولا ٹولا سپا ور تناست کالجونو کی الکانو تپاس ٹولو کی ٹی وی لگو لے تا دا ملک نہ خود تعلیم بیڑا ہوا تھا جنازہ ہوا تھا ننستا در لسم ریزلٹ والی 302 306 307 255 دا دیر اٹی خلاص بچو ریزلٹ والی دا سکے پلارے ڈاکی اچھائی اور دے دا سور بچی تے پیدا کئی دا دا ریزلٹ والی 355 اور 302 دے والی اگر لعنت دونا دے ورطا رئیس دی بیا دا جنکو کرکٹ میچ دا جنکو اکی میچ کور دوران شداد اسلام پنام آغستو کور دے دا مردین جماعت شاہ کور دوران شاہ وہ سنیٹران اخدہم تباہ و برباد کا مکمل کے شریعت بل پیش کے لگی آئے دا جمعہ دا ورزے دا پینڈے او دا لاہور دا منز جنگ پانا ہو گو رہے دا جنکو سلوٹنا دا جنکو دا ماملے دا جنکو کرکٹ میں چنا دا جنکو کی آنے او دا جنکو ٹوپنا اے شرم دلی عمل کا ما ترہے جی شریعت بلن ریش کرے تیسے والے خلاف ما شریعت بل جگہ دے پیش کرے روٹی خلاصا گا تالے علالے تالی خلاصا شریعت بل کم دے شریعت بل کے سوک نمانی ادھا کافر بچے مسلمان نہ دے شریعت بل دے نہ دے پیش کرے پلیٹ بل دے پیش کرے جا پلیٹ باز میں سنگا جا پدھے مل کے سشو شپرے دے شریعت بل دا پیش کرے دا مل کے بیا او کراچی چھپی رہتا بانگی اخبار جہاں اخبار جہاں گو رہی دا دنیا خزے والا راٹولی کری دا دنیا خزے مختلف لباس مختلف آغاو گو رہی دا جنگ دا منز پانے ہو گو رہی دے ملکی با اسلام راولی دس چرتا چھ دا خزو دا حال بیان پا کور کے قدم بیارتا میوزک سنٹر دے دا ڈمتوب پا یا حکومت کے دمرنو لکد امیر المومنین پا حکومت کے چھو قدم بیارتا میوزک سنٹر دے نرغ دے چھ دا دا دکانو باسی دیکھو گو رہے
بار اسرا لا رہے ادرو لے لا رنگ والا ماں مرگری تبھی چل کر دس بلا دے دا رنگ چنکا ہوئی پسڑی سر رنگ پیا چی دس منگا دشان حسین پنم باندے با انشاءاللہ میدان کے سرونا قربان ہو لاٹی چار ست ہوئی وہی گرتے ہیں شاہ سوار میدان جنگ میں وہ طفل کیا گرے جو گھٹنوں کے بل چلے نازیزانو اب اخپل وقت سرکی گی خپکے گئے ماں زمون یو ورکر او یو مرگرے چے بے زایا یو لاٹی والے شوئی وقت رات لو سربد یو لاٹے پا بدل کتی یو یو پرتو گباسا تاسو خیال راگے نو یو عرض واہ ہو رہا ہے یو عرض واہ ہو رہا ہے تاسو پرامن دا مانا ندا چی زروانم ناری میوالی او ما سردا چلو شو اول با ناری تا گوری زمونگا شیعو سر جگڑا آدا ندا چیز شیعہ ازم مرد آباد ہوئے دا ندا زمون شیعہ و سرا جگڑا پا دلائلو دا او اغا دلائل حقانی مونگا قرآن نبا ثابتو شیعہ ازم مرد آباد باندی چا کیگی کیگی چا لکا سنگا چی داغوی پسینو والو ایچ نکی گی واللہ کدا سے ستا پشی آئے زم مرد آباد ویلو چکی خبر دا دلیل دا لکا ما پڑا چنار کدا اعلان کرو چی دوی را میدان تا کئی چی باسو کو کدا دا دوی کم کرتو تو نا دی او پا دی کی جنتی نزشیا کی گا بی دیگر ملا بشیش ولی زخو گرزم جنت پسی کنا نو چی جنت دوی ما تا ثابت اکڑا چی دا زمون پا کارنامو کے دے بیا زشی جا زمون دا ٹول مرگری شیعہ گان کی انجمن تبلیغ قرآن و سنت انجمن شیعہ گان بش مون شیعہ گان کی خود دوی رمیدان تا کئی چی باسو کو جگڑا نکو فساد نکو تحقیق حق بہو کو چی حق چا سرائی اغا طرف اتباع بکی قرآن ویلی دی هو الذی ارسل رسوله بالہدا ودین الحق لیظہره علی الدین کل اللہ فرمائی چی پیغمبر اللہ دا دنیا دا ہدایت تا پارا را لے گلے دے او دے دا پارا را لے گلے دے چے دے دا دین حق غلبا پٹولے ادیان باطلہ باندیو کی عزیزانو قوت پا دو قسم دے یو قوت دے جسمانی او یو قوت دے پا اعتبار دا دلائلو سرا پا اعتبار دا دلیل سرا با تر قیامت پورے اسلام دا چاپ مخی جو کیاوی گی نا پا اعتبار دا دلیل سرا پا اعتبار دا قوت سرا کل کل شکست با رسول اللہ صلی اللہ علیہ وسلم و مکر تاسو خیال راگی لیکن پا اعتبار دا دلیل سرا با اسلام پا ہر زمانہ کے غالب دیکھو آگو رہے اب اللہ رضا نئے خبر آر تکو دا پرویزیانو یولو امام عزیزانو شیعگان پزے کے نوائے راشستا پا ملکیو بل لعنت شروع دے چاگر اہل حدیث زانتوائی او امام ابو حنیفت کافر ہوائی دا
لعنت یو زور شور سرستا پا ملک شورو دی شیخو یو مخصوص اڈالا دا نزیاتی گی او نکمی گی نمون شیاغان کی گو ناغی سنیان کی ٹک شو فلکار بکی زویم چاگوی زان وحی او زپلار روانیم ورتیم شاباس شابا چی دوی نور پزان را کی دی زکا چی اشنالا پند ورکو چی پند نی دا شگی پند ور پسر کا چی ورمی کی مار چی من سکار دے یو سری توایا دا کار مکوا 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 نا مکوا مکوا نا با گرنگ لدیکا ورکا چی زد پر کار کوا قرآنو گو رہے کم زیکی چی پیغمبر ناومیدہ شوی دے اللہ ورطاو نویلی چی سواؤن علیہم اعنظرتہم ام لم تنظرہم لا یومنون ورکی کا دا لعنت علاج اس پکار دے چی امام ابو حنیفہ تا مشرک ہوئی امام مالک تا مشرک ہوئی اگر امام مالک چی دا بغداد بادشاہ ور تا خط رولے گلو چی او سو رزو لبغداد تراشا دا ور تا خط رولے گلو چی زوزگار نیم اگر بیا خط راگے چی دو درے رزو تراشا وی نیم وزگار بیا خط راگے چی اللہ بندہ یوی رزو لراشا امام مالک ور تا رولے گل چی او دا بغداد بادشاہ زما د خدای په ذات باندې قسم وی کزه د محمد رسول الله په خوا کې یو ګنټه ستا په ټوله بادشاه واخلما د جناب رسول الله په خوا کې یو ګنټه بغداد په ټوله بادشاه باندې وانخلما هغه امام مالک چھے پا تمام زندگائی کے پا مدینہ منورہ کے پڑے نوے پخ پوکڑے ولی ویدا غزمکا دا چھے زمان محبوب تلاندے پرود دے نزب دیزمکی دا پاسا چنگا پانو سر اگر زمان اغی امام مالک اغی امام ابو حنیفہ نن مونگا دا شریعت شریعت چگی وگ او امام ابو حنیفہ چی دا چا دا غیو قیاس جواب بدا زمک پسر ٹولا دنیا اونکی دیو قیاس مسئلہ پی خشوا ابن ابی لیلہ دا بادشاہ قاضی دے بادشاہ قاضیان خو پی جنے ہاں ہاں بادشاہ قاضیان نا منگا دلتا ہم دو بادشاہ قاضیان شتاک منگا دلتا دا اختر فیصلہ چوکو دو بادشاہ قاضیان وہی چی نایوں سوشن پسندی حکومت لمشکلات پیدا یوں سوشن پسند اور دارانی وہ پکر ملدی با منگا ہونی سو دا حکومت با مونی سو من دو تیزرگی نرانی ولی دے مونی سی مون خو جار دے کی انی سی او بوم دی بانگو جیل تلار شد چھ زو قاری فیاض یو زیم زبا بانگو ایم دے با مخ کی منزو نور کئی آخو ایدن دوار یو زی بود دام غل مولا دے دول عمر پا غارو غارو گرزے دلے دے تاسو خیال را دے نو عرض میں داؤ چھ دائی او سو مولیان دی حکومت لے مشکلات پیدا کئی آد پہ خور خلکو شرمو کئی دے خپل گریوان کیو گو رئی رویت حلال کمیٹی پہ کراچائی کی میاشت الگوری چی پہ دی سپیگمو کی ورننوزی میاشت خو غریبان گوری میاشت خو مالدار خلک نگوری کا گوری ہے میاش خو اوکی تگی نہر مرمری پلارمری دا خلق میاش گوری دا دا بنگلو او دا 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 ترکو اسپو میڑو نچی دی دا میاش دی گوری
بیا غریب سره چې میاشتو ګوري دا غر صحیح کیږي د کراچۍ پلازې ته هغه مونږ سپېره یو تر مونږ پورې قاسم علي خان جماعت ته رامنډه کړي ٹھیک ده مونږ دوی سره چې خبرې کوو کراچۍ ته ووایه لاہور ته ووایه پینډې ته ووایه یہ صوبہ سرحد کے لوگ ہمیشہ شر پسندی کرتے ہیں یہ گنگنے ہو چیئرمین آگا وقت کے مرشو یہ صوبہ سرحد کے لوگ ہمیشہ مانے شر پسند تم ہو صوبہ سرحد جیسا ایمان سارے پاکستان میں نہیں ہے صوبہ سرحد میں جتنے روزہ دار ہیں وہ سارے پاکستان میں نہیں ہیں نعرہ تکبیر تمہارے تمہارے ہاں تو رمضان کا چاند نکلتا ہی نہیں ہے ٹیلی فون میں بدا کو سرنیازی بے زمیرہ دا شرم دلے پیو بجا میں دا شپے دا سارا خبر اکڑے چتا دا مذہبی امور وزیری میاشت 175 کسانوں میاشت دیجنے والا ماتوئی چیئے آپ کا اپنا کام ہے اس وقت ہم نہیں کر سکتے داد فرعون دا بے زمیرہ چچا سڑے کرے ہو آئے پزے پرے خو رال دزی اولک پخے تکے غیقہ کی کیناستو او دنگی گی را دنگی دا بے زمیرہ قوم آگا پسیم گی پی خور تا چرا شی دلتا دا لوٹیری موٹیری ور سرم مرگری شی آگا سرم ڈالا شتا وہ دا سی دخلے پا قہر اختا قوم دے کہ اس خر پٹکے پا سر کو آگا سرم ڈالا جوڑی گی قسم پخوے خر پخبر اب نہ پوئی گی چھے گوڑے اگر پسی بم بڑی سی روانی